السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا حال ہو، ٹھیک ٹھاک ہو؟ اڄ سئیں اساں آئے ودے ہیں اپݨا ظاہر پیر سئیں دی دربار تے، تے اساں آکھیا زیارت کروں تے دوستیں کوں دربار شریف دی زیارت کراؤں۔ ٹھیک ہے، اے ظاہر پیر ہے، اساں جیڑھی سائیڈ تے کم کرݨ آئے ودے ہیں، اے ہی سائیڈ تے دربار شریف بݨی ہوئی ہے۔ ٹھیک ہے، ایندی دربار ہے، اندر تک ݙکھیندے ہیں۔ اے ظاہر پیر سئیں دی دربار ہے۔ ماشاءاللہ دربار شریف دے اندر ہے۔ اساں آئے ودے ہاسے ایݙیں کم کرݨ تے اتھاؤں نال ہے دربار شریف، اساں آکھیا ونڄوں زیارت کروں تے یادگیری واسطے ہک ویڈیو وی بݨاؤں۔ اے دوستو، ظاہر پیر سئیں دی دربار تھی ویندی ہے اپݨا الودے آلی سائیڈ کولوں تھوڑا جیہاں اڳتے دو۔ الودے آلی سائیڈ کولوں تھوڑا جیہاں اڳتے تھی ویندی ہے ظاہر پیر سئیں دی دربار۔ اے ٻاہروں ہے، اے وی سائیڈ تھی ڳئی۔ ظاہر پیر، ہاں، ظاہر پیر سئیں دی دربار ہے۔ جی ہاں۔ ایویں ڳالھ ہے، بالکل۔ اساں بڑے دور توں آئے ودے ہیں، چنڳا سفر کر آئے ہیں، لیکن زیارت واسطے چلو ساݙا نصیب ہے ظاہر پیر سئیں دی دربار تے۔ انٹر دے دوستو، سارا ویل he ویل ہے۔ ماشاءاللہ۔ زیارتاں تھی ڳئیاں۔ ہاں۔ نصیب دی ڳالھ ہے۔ سلام یکے دوستو تھی ڳیا۔ ظاہر پیر دی زیارت ماشاءاللہ یکے تھی ڳئی۔ ٹھیک ہے دوستو، ویڈیو دا کرینے پئے ہیں اتھائیں کر اینڈ۔ اساں آئے ودے ہاسے کم تے، تے اتھوں ظاہر پیر سئیں دی دربار نزدیک ہئی، اساں ول ظاہر پیر سئیں دی دربار تے اساں آکھیا یادگیری واسطے ہک ویڈیو بݨا گھنوں۔ ٹھیک ہے دوستو، ول انشاءاللہ اڳلی ویڈیو وچ ملاقات تھیسی۔ السلام علیکم۔